ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق ۋە مەجبۇرىي ئەمگەككە سېلىش جىنايىتىگە قارشى ئىككى تۈرلۈك تەكلىپ لايىھەسى ماقۇللىغان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى 21-ئاپرېل چۈشتىن كېيىن ئاغزاكى ئاۋاز بېرىش ئارقىلىق ئۇيغۇرلارغا قارىتىلغان مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى ئەيىبلەش ھەققىدىكى قارار لايىھەسىنى بىردەك ماقۇللىغان. ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتچىلار پارتىيەسىنىڭ ئاۋام پالاتا ئەزاسى گرېگورىي مىكس مۇھاكىمە يىغىنىدا سۆز قىلىپ، خىتاي دائىرىلىرى ۋەھشىيلىكىنى قانچە يوشۇرغان بولسىمۇ، بىراق شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قارىتا داۋاملىشىۋاتقان زىيانكەشلىك قىلمىشىنىڭ جەنۋە ئەھدىنامىسىدا بەلگىلەنگەن ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى شەكىللەندۈرگەنلىكىنى بىلدۈرگەن. مىكس سۆزىدە يەنە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنىڭ شەرقىي تۈركىستاندىن مال ئىمپورت قىلىشنى چەكلەيدىغانلىقىنى، مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا چېتىشلىق خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزىدىغانلىقىنى بىلدۈرگەن ھەمدە ئامېرىكا ھۆكۈمىتىنى رايوندىكى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن دىپلوماتىك ئىستراتېگىيە پىلانىنى يولغا قويۇشقا چاقىرغان. جۇمھۇرىيەتچىلەر پارتىيەسىنىڭ ئاۋام پالاتا ئەزاسى مايكىل مېككول مۇزاكىرە يىغىنىدا سۆز قىلغاندا بىر پارچە سۈرەتنى كۆرسىتىپ، بۇ ھازىر خىتايدا يۈز بېرىۋاتقان ھەقىقىي كۆرۈنۈش. سىز ھازىر ئېكراندا كۆرۈۋاتقان كۆرۈنۈش ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئىسپاتى. پۇت-قولى باغلانغان، كۆزى تېڭىلغان يۈزلىگەن ئۇيغۇر پويىزدىن چۈشۈرۈلۈپ، لاگېرلارغا ئېلىپ كېتىلىۋاتىدۇ، دېگەن. خىتاينىڭ جازا لاگېرلىرى ۋە مەجبۇرىي ئەمگەك سىياسىتى شەرقىي تۈركىستاندىكى ئائىلىلەرنى ۋەيران قىلىش بىلەن بىرگە، زور تۈركۈمدىكى كىشىلەرنى ئەرزان ئەمگەك كۈچىگە ئايلاندۇرماقتا. ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىن تارقالغان سىنلاردا شەرقىي تۈركىستاننىڭ مەلۇم بىر رايونىدىن 20 ياشتىن 25 ياشقىچە بولغان ياش قىزلارنىڭ مەجبۇرىي ئەمگەك ئۈچۈن خىتاي ئۆلكىلىرىگە ئېلىپ مېڭىلغانلىقى، يەنە بىر سىندا مەجبۇرىي ئەمگەك ئۈچۈن ئەۋەتىلگەن قىزلاردىن بىرسىنىڭ ياتاقتا ئاتا-ئانىسىنىڭ رەسىمىنى تۇتقىنىچە ئۇخلاپ قالغانلىقى، يەنە باشقا بىر سىندا بولسا ئىشلەپ چارچاپ كەتكەن قىزنىڭ تامنىڭ بۇلۇڭىدىلا ئولتۇرۇپ ئۇخلاپ قالغانلىقى كۆرسىتىلگەن. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى جازا لاگېرلىرى ۋە تۈرمىلەرگە قاماش، تۇغماس قىلىۋېتىش قاتارلىق ئىنسان قېلىپىدىن چىققان جىنايەتلىرى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ نوپۇسىنى ئازايتقان بولسا، يەنە بىر تەرەپتىن شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆز يۇرتلىرىدىن خىتاي ئۆلكىلىرىگە سۈرگۈن قىلىپ، ئۇلارنىڭ ئورنىغا خىتايلارنى يۇقىرى تەمىنات بىلەن يۆتكەپ كېلىشنى داۋاملاشتۇرماقتا. تەيۋەن خەلقئارا رادىيوسىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، 23-ئاپرېل تەيۋەن قانۇن پالاتاسىدا خەلقئارادىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئىجرا قىلىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئەيىبلىشىگە ئاۋاز قوشۇش مەقسەت قىلىنغان تەيۋەن پارلامېنتى ئۇيغۇر گۇرۇپپىسىنىڭ قۇرۇلغانلىقى جاكارلانغان. تەيۋەننىڭ پارتىيە سىرتىدىكى قانۇن كومىتېتى ئەزاسى لىن چاڭزۇنىڭ تەشەببۇسى بىلەن قۇرۇلغان تەيۋەن پارلامېنتى ئۇيغۇر گۇرۇپپىسىغا 30تىن ئارتۇق پارلامېنت ئەزاسى ئەزا بولغان. مەزكۇر گۇرۇپپىنىڭ قۇرۇلۇش مۇراسىمى 23-ئاپرېل تەيۋەننىڭ قانۇن پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن بولۇپ، گۇرۇپپا ئەزالىرى مۇراسىمدا قوللىرىنى ئېگىز كۆتۈرۈپ، تەيۋەنگە كىشىلىك ھوقۇق، ئۇيغۇرلارغا ئەركىنلىك دەپ شوئار توۋلاشقان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا سىن ئارقىلىق تەيۋەننىڭ تەيۋەن پارلامېنت ئۇيغۇر گۇرۇپپىسىنى قوللىغانلىقىغا رەھمەت ئېيتقان ۋە ئۆزىنىڭ 2006-يىلى تەيۋەنگە زىيارەتكە بارغانلىقىنى، ئەمما خىتاينىڭ بېسىمى سەۋەبلىك 2009-يىلدىن باشلاپ تەيۋەنگە كىرىشكە ئىجازەت بېرىلمىگەنلىكىنى بىلدۈرگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى، دېموكراتىيە كوكا-كولاغا ئوخشاش دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشاش تەمىنى ۋەدە قىلىدىغان نەرسە ئەمەس، دېدى ۋە ئامېرىكىنىڭ خىتاي تاللىغان مۇستەقىللىق يول ۋە سىستېمىسىغا ھۆرمەت قىلىشى كېرەكلىكىنى ئېيتتى. ۋاڭ يى جۈمە كۈنى ئامېرىكا تاشقى مۇناسىۋەت كېڭىشى بىلەن سىنلىق ئۆتكۈزگەن يىغىنىدا يۇقىرىقى سۆزنى قىلغان. ۋاڭ يى تەيۋەن ھەققىدە توختىلىپ، ئامېرىكىنىڭ تەيۋەن كارتىسى ئويناشنىڭ ئوت بىلەن ئويناش ئىكەنلىكىنى ئېيتقان ۋە ئامېرىكىنى بىر خىتايغا قاتتىق ئەمەل قىلىپ، خىتاي-ئامېرىكا ئورتاق خىتابنامىسىدىكى ۋەدىسىنى ئورۇنداشقا چاقىرغان. ۋاڭ يى يەنە ئۇيغۇرلار ھەققىدە توختىلىپ، ئىرقىي قىرغىنچىلىق ۋە مەجبۇرىي ئەمگەك قاتارلىقلارنىڭ سىياسىي مەقسەتتە ئويدۇرۇلغان چوڭ يالغانچىلىق ئىكەنلىكىنى ئېيتقان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن 1915-يىلدىكى ۋەقەلەر ھەققىدە ئېلان قىلغان باياناتىدا، ھەر يىلى بۈگۈنكى كۈندە ئوسمانلى دەۋرىدە ئەرمەنىي ئىرقىي قىرغىنچىلىقىدا قازا قىلغانلارنى ئەسلەيمىز ۋە بۇ خىل زىيانكەشلىككە قايتا يۈز بېرىشنىڭ ئالدىنى ئېلىش ۋەدىمىزنى يېڭىلايمىز، دېدى. بايدېندىن ئىلگىرى ئامېرىكىنىڭ ئىككى پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە باراك ئوباما ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، بۇ ھەقتىكى باياناتىدا 1915-يىلدىكى ۋەقەلەر ئۈچۈن ئەرمېنىيە تىلىدا چوڭ ئاپەت مەنىسىدىكى بىلدۈرىدىغان سۆزنى ئىشلەتكەن. ئامېرىكا پىرېزىدېنتلىرى 1993-يىلى بىل كلىنتون دەۋرىدىن بۇيان، ھەر يىلى 1915-يىلدىكى ۋەقەلەر ھەققىدە يازما بايانات ئېلان قىلىپ كەلدى. 1915-يىلدىكى ۋەقەلەر ھەمىشە چوڭ ئاپەت، چېگرادىن قوغلاپ چىقىرىش ۋە قىرغىن قىلىش قاتارلىق سۆزلەر بىلەن تەسۋىرلەنگەن. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇ ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭ 1915-يىلدىكى ۋەقەلەرنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تەسۋىرلىگەنلىكىگە ئىنكاس قايتۇردى. ئۇ مۇنداق دېدى: بىز تارىخىمىزنى ھېچكىمدىن ئۆگەنمەيمىز. سىياسىي پۇرسەتپەرەسلىك تىنچلىق ۋە ئادالەتكە قىلىنغان ئەڭ چوڭ خىيانەت. بۇ ۋەقەدىن كېيىن تۈركىيەدىكى ئامېرىكا باش ئەلچىسى تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا چاقىرتىلغان.